اجي كراچي مي جيمي انجينئر جي واك اي مشن جي گرجاني کي خطاب كندي گورنر امين ظاهر ڪئي ته ڊاڪٽرن کي پوسٹ گريجويٽ سطح تي سکھيا جو سہولتون فراهم ڪي وڃن هن چيو ته اهي سہولتون بين الاقوامي معيار جو هجن ۽ اسان جي مکاني گرجن آهر هجن هن چيو ته کيس ٻڌي خوشي ٿي آهي ته اسلامي مشن جي کورنگي ۾ ٺهندڙ اسپتال ۾ 3000 شاگردن جي لاءِ اسڪول جي رٿا کي پڻ ماسٽر پلان ۾ شامل ڪيو ويو آهي گورنر زندگي جي سڀني شعبن سان تعلق رکندڙن تي زور ڀريو ته هو پنهنجي وت ۽ وساهر سماجي ڀلائي جي رٿائن ۾ حصو وٺن هن جمي انجنيئر جي خدمتن کي واکاڻيو جيڪي هو ڏکيل انسانيت جي لاءِ ڪري رهيو آهي ۸۰۸ بسترن تي ٻڌل ڪراچي ۾ اداوت هيٺ اسلامڪ مشن اسپتال لاءِ چندا گڏ ڪرڻ لاءِ چترڪار جمي انجنيئر اڄ ڪراچي ۾ واڪ اي مشن جي شروعات ڪئي ان واڪ دوران هو مختلف شهرن ۾ پنڌ ويندو ۽ اسپتال جي اداوت لاءِ چندا گڏ ڪندو ان واڪ دوران جمي انجنيئر ملڪ جي 87 شهرن ۽ واهڻن کان ٿيندو خيبر لک پهچندو اسان جي ايف سي موجب واڪ اي مشن جي ان سفر ۾ جمي انجنيئر 2500 ميلن جو سفر اٽڪل هڪ سال ۾ طئي ڪري